برای سنگ چند میچه دمیسر آن کمان مرون آجی خان مونگی باری میں کچھ ہے دمیسر لکھی ہیں دوستو نو کم کہو او سویڑا کمبر بارا سائیں او سائیں او سائیں تُو جو درن چلی دا سی ڈاڈا جو سبحان اللہ جو کو مجھے ماں کو مرشد سوڑے کمبر آرے سائیں جو غلام آتے کھڑے دوستو حسینی فقیر بھی آئے ہو تب وہ خاموش نہ پہنچے لبر کے جو رومنی کریں او سویڑا کمبر بارا سائیں او سائیں تُو جو درن چڑی دا سی جے کو مجھے محبو مرشد سوڑے کمبر آئے سائیں جو درن چڑی دا ملی کریں چھوڑائے او سویڑا کمبر بارا سائیں او سائیں او سائیں تُو جو درن چڑی دا سی او سویڑا کمبر بارا سائیں او سائیں او سائیں تُو جو درن چھڑی دا سی تُو جو درن چھڑی دا سی او تیرے پی آئی دا سی سویڑا کمبر بارا سائیں او سائیں تُو جو درن چھڑی دا سی وڑے شانواری دربار تو جی مکھے پتل سوڑی دستار تو جی سویڑا کمبر بارا سائیں او سائیں او سائیں تُو جو درن چھڑی دا سی او سویڑا کمبر بارا سائیں او سائیں او سائیں تُو جو درن چھڑی دا سی تُو جو درن چھڑی دا سی او توڑے پیا ایدا سی سوڑا کمبر بارا سائیں او سائیں او سائیں تُو جو درن چھڑی دا سی اچڑ اوارے او وڈیا سادت چیدھو آجو تسنا عبادت سوڑا کمبر بارا سائیں او سائیں او سائیں تُو جو درن چڑی دا سی تُو جو درن چڑی دا سی او دوڑے پیا ایدا سی سوڑا کمبر بارا سائیں او سائیں تُو جو درن چڑی دا سی سمجھو سبحان اللہ او غلام رسول موتے موجی مرشد کیا لکھا احسان موتے موجی سید سوڑا کمبر بارا سائیں او سائیں تُو جو درن چھڑی دا سی او سوڑا کمبر بارا سائیں او سائیں تُو جو درن چھڑی دا سی